السلام علیکم ویورز، کیا حال ہے؟ طبیعت صحیح ٹھیک ہے؟ الحمدللہ ویورز، تقریباً میں 8 بجے واک تے پڄ ڳیا ہم۔ ہݨ واک کریندا کھڑاں۔ کل تاں میں پڳا ہم تقریباً بھی 8 اور 20 منٹ تے، اڄ will time نال آیا ہم۔ الحمدللہ ویورز، اڄ ݙوجھا ولاگ ٹھہیندے پیوں۔ انشاءاللہ جیکھی روٹین ہوسے سݨیسوں۔ میرا ایہو خیال ہا تاں میں آکھیا ولاگ جیکو شروع کرساں، گھر توں شروع کرساں۔ میں ول ایݙے واک تے آیم، الحمدللہ۔ ائوں چٹکا بھی ہے، اڄ کوہیڑ بھی کونہی کوئی، کل کوہیڑ ہئی، اڄ آسمان الحمدللہ بس چند سجھ جیکو ہے سو وݙا مزہ ݙیندا پئے، الحمدللہ۔ ائوں میں آکھیا ہݨ بس ہݨ صحیح ہے موسم، اڄ اتھوں ویڈیو سمجھ ولاگ شروع کرݨ سوچا۔ یا بھلی ڳالھ ہے، بس ولاگ شروع کرݨا ہے، انشاءاللہ محنت کرݨی ہے، محنت کریسوں انشاءاللہ، محنت کریسوں تاں کم شروع کیسے تاں ہݨ نبھاوݨا ہے۔ بس کمنٹ اچ سٹھا ہی لکھیجو، بس ایہو عرض ہے اساݙا۔ بس میں واک کر گھناں ہݨ، واک کرݨ کوں پچھے جیکے بھی روٹین ہے سو سݨیسوں۔ الحمدللہ اڄ کم کار ہن گھݨے، پچھے کم کار جیکے بھی ہن۔ اصل اچ میکوں جیکو ہے نا، نہ کیمرے دی خبر پوندی پئی ہے، نہ الاوݨ دی خبر پوندی پئی ہے۔ بس ویورز، تساݙی محبت ہے، بس ٹھیک تھی ڳیا ویورز۔ ویورز، ہݨ مشین تے پڄ ڳیوں، کل اٹا سٹ ڳئے سے، اٹا ہݨ چاندے پیوں سائیں کوں۔ ہاں۔ ہاں، ویورز، ہݨ اے جیکو ہے سو جوار والا اٹا، کل کݨک والا اٹا چا ڳیا ہا حبیب، میکوں خبر کانہی کئی۔ چا ڳیا ہا نا کل؟ ہاں، ڇوڪرو آيو نه ڀاءُ. ہاں، بس صحیح آ۔ ہاݨے ماں کي جوار وارو اٽو ڏي۔ ٺيڪ۔ ویورز، اے سيلر ہے۔ الحمدللہ، اے مزدور ڪم ڪندي۔ ویورز، الحمدللہ، واڪ ڪر ڪري هاڻ مين گهر آيم پئي ته مين چيو پيٽرول گهتايون، پيٽرول گهتا ڪري سائين ڪو اسان ول اڳتي آيم ته غلام رسول ملا، هو ڳوٺ تان آهي، غلام رسول، سمجهه ته هو پنڌ آيا پئي، هو سبزي هلندي مائٽ به هي، ول هو سبزي مارڪيٽ ڇوڙيم، سبزي مارڪيٽ ڇوڙ ڪري ول آيم ته موٽر سائيڪل به پنچر ٿي پئي، وڏا هنڌا پريشاني وڌ ڳئي۔ ول موٽر سائيڪل پنچر ٿي پئي، ول پنچر مينچر ڳنڍا ڪري الحمدللہ، ول پڇي اڳتي آيم ته اٽا پيا مشين تي، ڀائي گهڻو اٽا چاتي وڃان، جيئن آيا ته ول پڇي جيڪو سو ول به آوڻا پوي نه، تنهن ڪري گهر دا اٽا چاتي آيم، اٽا وٽا رکيم گهر ڏي الحمدللہ. ۽ هاڻ انشاءالله ميرا ڪاڙها به آ ڳئي، ڪاڙها پيئندي پيون. ۽ اڄ جي جيڪي شهر دا ڪم ڪار آهي، هاڻ ته ماني هوسي ماني کوسان، ماني کاوڻ کان پهرين جيڪي روٽين هوسي سو سڻيسون. الحمدللہ ويورز، هاڻ اهو پاڻي ڪاڙها پي ڪري، ادرڪ وارا پاڻي پي ڪري، الحمدللہ هاڻ ماني آ ڳئي آهي. ماني سڻي ڏيکارون ته ماني ڪهڙي آئي آهي. الحمدللہ اي ڪڻڪ the ماني آهي الحمدللہ، ۽ اي جوار the ماني آهي، اي فهد جي لاءِ آهي فروٽ ۽ ڇان ۽ ڏهي آهي الحمدللہ، اي لسي. لسي الحمدللہ اڄ تقريبن 15-20 ڏينهن کان پڇي مين لسي نال اڄ ماني کوندا پيا. ۽ هڪ چانهه به رکي ڏهي به آهي الحمدللہ. ماني کائون وري پئي جاڪي روٽين هجي. الحمدللہ ويورز، هاڻ ماني ماني کاڌي اسي الحمدللہ. ماني ماني کا ڪري اسان هڪ وقت هاڻ ويندا پيا مين شهر، شهر والا ڪم جيڪو ڪم ڪار هوسي، ڪم ڪار ڪر ڪري پڇي ويسون دڪان تي. جيڪي روٽين هوسي سو دڪان تي سڻي ويسون الحمدللہ. الحمدللہ ويورز، الحمدللہ، هاڻ شهر والا ڪم ڪار ڪر ڪري هاڻ مين ويندا پيا دڪان تي. دڪان تي وڃڻ کان اڳ اچ اي غلام ياسين ميرا اهو ڳوٺ دا آهي، اپڻا دوست آهي، اهو مل ڳيا، اهو آکيندا پئي ته ميڪون ڳوٺ ڏي چاتي ڏيو. الحمدللہ مين هاڻ هڪ غلام ياسين کون چاتي ڪري هاڻ مين ويندا پيا ڳوٺ. ٺيڪ ٿي ڳيا غلام ياسين، الحمدللہ. الحمدللہ ويورز، الحمدللہ مين هاڻ صاحب خان ڳوٺ اچ پڄي آن. پڇون غلام ياسين چڙهيل آ، هو ڪوڙي ڪورائي ڳوٺ، ڪوڙا ڪورائي ڳوٺ اچ لهي ڳيا. الحمدللہ مين هاڻ اسڪول ڪني کڙا، استاد ساجد ڏي فون ڪيتي هيم، پر استاد ساجد ڪونه آيا. ماستر کڙي، ماستر غريب نواز، اهو جيڪو آهي سو سري سئوٽ سرا سمجهه ته ماستر کڙي، ها، اون کون مين وسي ڏيندا پيا. ڳالهه ساڳي آهي، استاد ساجد يا استاد غريب نواز. ڳالهه ساڳي. ها، ماستر اهو اي وسي گهنو تسان؟ ها. جهل، جهل پٽ، هتي جهل. اڳو هٿ نه ڏي. ڏيک. ٹھیک ہے بس۔ ٹھیک، مہربانی ماسٹر۔ الحمدللہ ویورز، ہݨ دکان تے پڄ ڳیوں۔ دکان کوں تالا لڳا پئے، تالا کھول کے دکان۔ اڙي ڏيو حال، اذان ڏتي هوي؟ اذان ڪانه ڏتي؟ اهو تون ڏي پٽ، ها تون ڏي اذان۔ پري ٿي اوڙي۔ شاباش۔ ملنگ تون پري ٿي۔ پري ٿي نه يار، هاڻي ائين نه ڪر نه. الله اڪبر، الله اڪبر. سبحان الله. الله اڪبر، الله اڪبر. اڙي اندر چپ ڪرائي ني. أشهد أن لا إله إلا الله. اذان ني هليندا هوندا. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي. ها. چپ، چپ. اذان ني هليندا هوندا. حي على الصلاة. حي على الفلاح. اڙي هيٺ لاهبو. ائين به ايندي. هيٺ لاهه. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. الحمدللہ ویورز، الحمدللہ، ظہر والی نماز پڑھی، ہݨ ٻیٹھوں۔ الحمدللہ، اے طالب بھی ٻیٹھن، سڄي نماز پڑھی، الحمدللہ۔ سڄي نماز پڑھی ٻیٹھوں۔ لوٽا پچھوں تے بھیݨ۔ اڙي اهو عمران پاڻي ته ڀر آ۔ شاباش۔ اندروں گلاس ڌو ڀر۔ ویورز، اے سنگت سڄي ٻيٺي ہے۔ کیا ہے اڳڻي؟ ها؟ اڳڻي کیا ہے؟ کیا کھنا ہے؟ آتا ہے تو کوڑے۔ کتھاں؟ کیا کنوں؟ ڏند۔ ها؟ ڏند۔ ڏند چي سور۔ صلوات رکیں۔ ویورز، مان هڪ صلوات رک گهنا۔ ڏند سور ہے ڪنهن کي؟ ها، هڪ ٻوڙي کي، هي ويچارا هلندا گهٽ هي۔ ۽ هلندا به جيڪو سو سمجهه نه ايندا جيڪو هلندي ته۔ الحمدلله۔ ڇوريان به کڻي، ٻاهر ڪيون نه وران جا ڇوريان؟ ٻاهر هو؟ ها؟ الحمدلله۔ هڪ مان صلوات رک گهنا، پاڻي به پيان ويورز۔ ویورز ڏسو، ویورز ڏيکو، اڙي پري ٿي ويو ڇوري۔ کیا ہے؟ ویورز، هن پاڻي پيئندا پيا۔ پاڻي ڏي پٽ عمران۔ ڇوري يار، تون پري ڪيون نه ويهي ٿيندي ڇوري؟ ٻاهر پٽ ڪبير سڄي۔ ويورز، مان پاڻي پي گهنا۔ بس، بس۔ بس پاݨی پیسے ہݨ جا کے وہ ݙیکھدا ہوں اتھے کیا سسٹم ہے۔ او چھوڑ، فرحان ہے نا، اور کل نا۔ ہاں؟ فرحان، فرحان۔ کیا ہے فرحان کو؟ او چھوڑ فرحان والا۔ ہاں؟ مٹی تے نہیں ہوا۔ ہاں؟ مٹی تے۔ کیا لیندے نے، کیا کہندے؟ فرحان، فرحان والا۔ ہاں؟ ہاں یار، فرحان مسیت ہے۔ توں یار فرحان آئیں مسیت، شاباش۔ گھݨے ݙینہہ کوں پچھے آئیں؟ الائے، ہاں، شاباش۔ اٹھے ݙینہہ کوں پچھے آئیں، الائے۔ آئی سمی۔ سمی ہر روز آندا ہوندے۔ سمی۔ ٹھیک ہے ویورز، اے شکایت کرݨا ٻیٹھے بڑا۔ سمجھ آندا کجھ کونی۔ ہاں یار، انہیں سلام کر بھݨا۔ سلام کر ویورز، سلام کرݨا بڑا۔ یار کوئی ڳالھ سے؟ السلام علیکم بڑا۔ ہاں، ٹھیک ہے ویورز۔ السلام علیکم۔ چھورے، اتوں چڑھے ہوندے۔ ویورز، ہݨ میں، اساں ہݨ ٻیٹھوں طالبے نال۔ نماز کوں پچھے میں کھوندا ہوندا فروٹ، کوئی بھی فروٹ۔ اڄ، کل تے نارگیاں کھاجاں، کل والے ولاگ وچ بھی نارگیاں کھاجاں سے۔ اڄ ہکڑی نارگی کھوساں میں، کیوں جو کل گھݨیاں کھاجاں۔ پچھے فہد میرا پتر ہے، اوہ تھوڑا کاوڑ کرے پیا تے گھݨیاں نارگیاں کیوں کھا ݙینی ہے۔ میں کہیا ہݨ گھݨیاں نارگیاں کھوندا ہوندا، میں پنج پنج کھا ویندا، ایہا کیڑھی ڳالھ ہے؟ اڑے توں پرے کیوں نہیں تھیندا یار؟ سمجھو ویورز۔ ہݨ میں پنج پنج نارگیاں کھا ویندا، او آکھے تے چار نارگیاں کیوں کھاجنی؟ اچھا، چار نہ کھاوے ہے۔ میں اڄ ویورز ہکڑی نارکی کھوندا پیاں۔ نارکی چاواں پُتر؟ چاواں۔ عمران توں چا۔ نارکی پرتے تھی ویو کیا؟ ویورز، اے نارکی آ ڳئی، ہݨ میں نارکی ہکڑی کھوندا پیاں، ہکڑی کھوساں، کیوں جو کل کوڑیج ڳیا فہد۔ آکھے توں چار کیوں کھا جنی یار، پرے تاں تھی۔ کھری بھی، کھری بھی۔ اے کیا ہے؟ چھری ہے؟ ہاں۔ ہاں، ایندا نارکی، ویورز، اے نارکی ہکڑی میں کھا گھناں۔ کھا کے پچھے ٻالیں کوں سبق ݙیساں۔ الحمدللہ ویورز، سبق پورا کیتے، ہݨ سبق پورے کرݨ کوں پچھے الحمدللہ اساں ہکڑی ندیم کوں نعت سݨدے ہوندوں۔ پرے تھی اڑے۔ اڑے پرے تھی اس نا پُتر۔ ہاں ندیم، ہک ندیم اساں دلاں جیکو ٹھریندا ہوندے، اساں دلاں ہوندن کوسیاں، ائون ندیم جیکو دلاں ٹھریندا ہوندے۔ ہاں، پرتے تھیو۔ ہاں، آکھ ندیم۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ آواز۔ سبحان اللہ۔ سيني ۾ محبوب گهرايو مديني، منهنجو شهر ڇڏي وڃ لالي لڏي وڃ، سفيني ۾ محبوب گهرايو مديني ۾۔ سبحان اللہ، سبحان اللہ۔ محبوب گهرايو مديني ۾، شهر ڇڏي وڃ لالي لڏي وڃ، سفيني ۾ محبوب گهرايو مديني ۾. سڪ ڏاڍي لڳي آ، سڪ ڏاڍي لڳي آ سيني ۾، محبوب گهرايو مديني ۾. سبحان الله. محبوب گهرايو مديني ۾. سبحان اللہ، سبحان اللہ۔ ندیم اساں دلاں ٹھار چھوڑیاں ہن، الحمدللہ۔ ہݨ جیکو سو الحمدللہ ویورز، عصر والی نماز پڑھ کے ہݨ اپݨے دکان تے ویندے پیوں، دکان کھلیسوں، دکان کوں پچھے جاکی کم کار ہوسے کریسوں۔ ویورز، اے جیکو ہے سو اتاق دی صفائی کیتی ہے نے، شاید میرے خیال چ کوئی مہمان آندا پئے۔ ماشاءاللہ صفائی بھلی کیتی ہے نے۔ اساں اپݨے ہݨ دکان تے ویندے پیوں، اتاق دی بھی صفائی کیتی نے۔ توں پرے تھی، توں نہ آ۔ کھانا؟ او کھانا۔ کھانا، اے اتاق دی صفائی کیتی ہے، کوئی آندا پئے کہ مہمان؟ سائیں آندا پئے۔ سائیں آندا پئے؟ ہاں۔ کیڑھا سائیں؟ جمیل شاہ۔ جمیل شاہ، اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ویورز، کوئی سائیں آندا پئے، ایندے کیتے اتاق جیکی صاف کیتی ہے نے۔ ہݨ اساں ویندے پئے اپݨی دکان تے۔ ویورز، اے ندیم نعت خوان جیکو ایسا ثنا گر، اے طالب مسیت پڑھدے۔ الحمدللہ اساں ہݨ ویندے پئے دکان تے۔ دکان تے اے جیکے چھوکرے کھیݙدے پئن کرکٹ۔ اے اپݨے ڳوٹھ دے ہن چھوکرے۔ ویورز، اے سائیں کو کہاں؟ اے نانا کھڑے۔ نانا بالنگ کریندا پئیں؟ ہاں۔ ہاں یار، میرا خیال کریں ویلی۔ ویورز، اے کھڑے۔ فیصل لکدا پیا لے کیوں؟ ویورز، اے وݙا بیٹسمین کھڑے، اے جواد احمد۔ اور اے فواد کھڑے پچھوں۔ الحمدللہ، بہترین۔ اے سوٹ دا دکان ہے سرا۔ سوٹ دا دکان بھی ݙکھلیسوں تساں کوں۔ الحمدللہ۔ ندیم میں نال گݙ ہے۔ الحمدللہ ویورز، عصر the time ہے، نماز پڑھایوں، ہݨ ٻیٹھوں چٹکے تے، الحمدللہ۔ اور جیکو سو گراہکی ہے کان، گراہکی ہوندی تو ول پچھے۔ ویورز، اے آئے سائیں کو، ہاں، گراہک آئے۔ اے گراہک کوں بھی ݙیکھ چلو تساں۔ کیا گھندے وا؟ چاول جو۔ چاول؟ ویورز، میں گراہک کوں ݙیکھنا چاول۔ الحمدللہ، میں ہݨ ڳوٹھ چوں دکان بند کر کنے ہݨ پنوعاقل شہر اپݨے گھر پُڄ ڳیاں۔ ویورز، موبائل چارجنگ ہی کان، موبائل چارجنگ تے ماریم۔ بکھ بھی ویورز ݙاڈھی لڳی ہی، صبح مانی میں گھٹ کھادی ہم۔ مانی ہݨ کھا گھدی ہم، مانی سمت بکھ ݙاڈھی لڳی، تاں چھ مانیاں کھادیاں ہمس۔ ائوں ہک جوار دی مانی کھادی ہمس، ائوں چاولیں دی پلیٹ کھادی ہس ویورز، ائوں آلو ائوں گوبھی دی پلیٹ ہکڑی بھاڄی دی بھی کھادی ہس۔ الحمدللہ ویورز، ہݨ چاہ آ ڳئی ہے، چاہ بھی پیندے پیوں۔ ایں نال اگر جیکو سو ٹائم بھی تھولا ہوندے، اوں کولوں پچھے ایڈیٹنگ بھی کرݨی ہے، ائوں اپلوڈ بھی کرݨا ہے۔ سو ویورز، ہݨ ایں نال گݙ ولاگ دا اینڈ کرݨو، ائوں ہکڑا عرض رکھیندو ویورز، تاں تساں ایں کورائی ولاگز کوں سبسکرائب بھی کرو، لائک بھی کرو، شیئر بھی کرو، ائوں ایں چینل کوں تساں عام کرو۔ خدا حافظ۔